میݙے سوہݨے تے مٹھے پیارے بھرا، نظم دا انداز، مسدس دا انداز اور مسدس دا انداز چھوٹے چھوٹے لفظیں دے وچ، اور مسدس کوں وی پورا کرݨا تے مسدس لکھݨا تے میݙے سوہݨے تے سگھڑ، لفظاں دے سگھڑ، لفظاں دے سیاݨے تے دانشمند جو اساݙے سرائیکی وسیب دے شاعر، اور اے جیڑھی چھوٹیاں چھوٹیاں جیڑھیاں ڳالھیں ہن نا، اے چھوٹیاں چھوٹیاں، اے اساں اوں دور دے خرم بہاول پوری، خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے خرم بہاول پوری سئیں شاگرد، اور خرم بہاول پوری سئیں تے ایویں ڈھڳ سارے لوگ آپدے آپدے خیال پیش کریندے ہن۔ تے اوں ویلے جیڑھے لوگ لکھدے ہن لمبیاں بحراں، لمبے لفظ، تے ہݨ جدید دور ہے تے سکھا دور ہے۔ ہݨ ایجھا سکھا دور ہے، اوں ویلے شاعری دا میں تاں آہداں اوہی ویلے اوکھا دور ہا۔ جو کافی کوں لکھݨ، اوندے گر کوں، اوندے ماتریں کوں، اوندے فقریں کوں، اوندے لفظیں کوں جو جاچݨا، ول گر اچ رکھݨا اور اوندے راڳ کوں وی سامݨے رکھݨا، کلاسیکل معاملات کوں وی سامݨے رکھݨا۔ تاں او لوگ جیڑھی نظم لکھدے ہن، نظم تاں اے بعد دی ڳالھ ہے، جو اساݙا تاں اصلی صنف کافی ہے۔ اچھا، غزل وی اساں بعد اچ گھن آئے سے، جو لوگاں کوں پتہ لڳے جو بھئی اے لوگ صرف اے زبان ہک صنف نہیں لکھ سڳدی، ہزاراں صنفاں پہلے وی ہن پیاں اساݙی سرائیکی دے وچ۔ تے میں تاں آہداں کہ او ایں وقت لوگ ڳا ہی نہیں سڳدے، پیلھو کوں، بگڑو کوں، گامن کوں، تے لوک سہرے کوں۔ تاں او جیڑھیاں پراݨیاں مایاں ہن، جیڑھیاں روہی دے شادیاں دے وچ سہرے ڳاون ہا، اور جیویں پراݨے لوگ یا پراݨے، میں تاں انہاں لوگاں دی بڑی ہمت سمجھداں، جیویں سہرے ہن، گھل ݙکھݨا، ݙیواں ٻوہاری، ݙیواں ٻوہاری، کراں میں زاری، اوئے پیکے تاں جیون مد ساری وو ساری۔ اچھا، او کتنے لوگ، میں آہداں کہ ذی شعور ہن۔ اے بڑا کلاسیکل اچ سہرا ہے، بہت راڳ اچ سہرا ہے۔ جو گھل ݙکھݨا، گھل ݙکھݨا، ݙیواں ٻوہاری، ݙیواں ٻوہاری، کراں میں زاری، پیکے تاں جیون مد ساری وو ساری۔ تاں اے سہرے کوں اساں سݨیے اپݨیاں بزرگ ماواں کنوں، ݙاݙیاں کنوں، تے جیڑھے ویلے او ایں سہرے کوں آکھن ہا، تے ایویں معلوم تھیندا کہ آواز جیڑھا ہے اسماناں دے اتے سیر ودا کریندے، تے لفظ وی سیر ودے کریندے۔ تاں میں ایں ویلے دوستاں کوں چھوٹے مسدس، چھوٹے لفظاں اچ مسدس تے عنوان کانگا، ہݨ تاں موبائل ہن، اوں ویلے قاصد ہوندا، کانگا ہوندا، کبوتر ہوندا۔ تاں میں ایں حوالے نال میں شان خان تے لال خان دی فرمائش دے بمطابق جو اݙ ونڄ کانگا، جوڑ کئی سانگا، سفر اڑانگا، ڈھول مہانگا۔ واہ واہ۔ اݙ ونڄ کانگا، جوڑ کئی سانگا، سفر اڑانگا، ڈھول مہانگا۔ کر کئی حیلہ، جوڑ وسیلہ۔ ٻہہ کرلمدیں، ڳاوݨ ڳمدیں، چوری کھمدیں، کم نی امدیں۔ جیڑھے کھاندن او کم آندن۔ ٹور بݨا تے، تریاں لا تے، چوری کھا تے، اے کیا بات اے؟ آلھݨے پاندی، چپ کر ٻاہندی۔ ہوش کریندے، حال سݨیندے، ایں گزریندے، درد ونڈیندے۔ میں ہاں ݙکھی، چوکھیں جکھی، رنج نہ تھیویں، خیال ہے کیویں، اݙ پئے ایویں، کیچ ݙو جیویں۔ پہنچیں وقتی، ٹال چا سختی، ونڄ کرلاویں، سیس نیواویں، یار مناویں، درد سݨاویں۔ آکھی سوہݨا، اے من موہݨا، ݙکھڑے ماری، دردوں ہاری، کر کر زاری، عمراں ساری۔ نیر وہاوے، کون رہاوے، سید دے پھیرن، درد چوپھیرن، دشمن ڈھیرن، بھکاں گھیرن، ٻول مریندن، طعنے ݙیندن، آپ کوں چراں، آہ نہ بھراں، کیݙے مراں، کیویں کراں۔ ݙس تدبیر اے، حال ظہیر اے، روندے نین اے، دل بے چین اے، ݙکھ دے عین اے، غم دی رین اے۔ سول سما ڳن، تن من کھا ڳن، اے حالات ہن، ٻہوں فکرات ہن، درد نجات ہن، بھر آئے پات ہن۔ واند نی ݙیندے، پن لتڑیندے، تن من جل ڳے، جوبن ڳل ڳے، چیتا رل ڳے، چھوڑ عقل ڳے، فالاں پاواں، نیر وہاواں۔ ݙکھ دے شہر وچ روڳ امدے۔ اندر وچ، توں ہئیں گھر وچ، میں سنڄ بر وچ۔ واہ واہ۔ پینڈے تھل دے، روہ جبل دے، ایں تھیا حال ہے، درد کشالے، پیراں چھالے، پوں پرنالے۔ واہ۔ جیڑھا لکدا سفر نی مکدا، لڳڑے روڳن، ڳل پئے بھوڳن، سوز سموڳن، خون نچوڳن، لڳڑی اڳ اے، وچ رڳ رڳ اے۔ واہ۔ بھانبھݨ بھڑکے، غم سر کڑکے، تن من تھڑکے، جیڑھا دھڑکے، تھی تے ماندا، روح کرلاندا، وے سول سولے، آندن ٹلے، ہر پل پلے، واہ۔ جی کیا جھلے، ݙکھ دے جھولے، سوز سمولے، کرم کماویں، پھیرا پاویں، قبر تے آویں، منہ ݙکھلاویں۔ واہ۔ چن شہبازا، کرم نوازا، قبر تے آویں، منہ ݙکھلاویں۔ واہ۔ واہ بھائی واہ۔